در به جهڪيا الله جي حڪم سان هي مصطفيٰ جو وزير آ دلبر دستگير آ. هٿ مٿي کڻي چئو ڀيڄ دستگير. ماشاءالله جيئن سج ٻري ايئن سندن فيض هلي ٿو. سندن فيض هلي ٿو، ٻيا ولي ستارا پر هي بدر منيرا، دلبر دستگيرا. دشمن ڪٽبا ائين جيئن اٺ پتڻ تي ڪٽجي، اٺ پتڻ تي ڪٽجي. اٺ کي جيئن پتڻ تي ڪٽبو آ نه. 60 سٽان 60 سٽان. لڪ ۾ به دشمن ڪٽجن پيا پر بغض الائي ڇو نٿو وڃي. دشمن ڪٽبا ائين جيئن اٺ پتڻ تي ڪٽجي. جيلانيء جا ٻچا سامهون ويٺا اٿو چئجو اٺ پتڻ تي ڪٽجي. اهو مفتي هجي مولوي يا ڀلي وڏو پير آ دلبر دستگير آ. مان هڪڙو لفظ ان ۾ استعمال ڪيو، گهڻن مون کي چيو سائين اهو لفظ ٻڌجو، مون جيڪو چيو، مان ڇا چيو؟ آ ڏاهري عبيدالله سندن در جو هي ڪتڙو، سندن در جو هي ڪتڙو. گهڻن چيو سائين توهان مولوي، توهين مفتي، توهين عالم، گهٽ لفظ آ. مان چيو مٺڙا اها جاء اهڙي آ. اها وڏائي واري جاء اعليٰ حضرت جهڙو عالم ٿو چئي تجھ سي در، در سي سگ، سگ سي هي مجھ ڪو نسبت. مان ته اعليٰ حضرت جي شاگردن جي شاگردن جي شاگردن جي به برابر پاڻ کي ڪونه ٿو سمجهان. مان ڪيترو به هجان پر دستگير جي ڇا سامهون ڇا چوندس. آ ڏاهري عبيدالله سندن در جو هي ڪتڙو، سندن در جو هي ڪتڙو، مون کي سدائين ان جي مٺا رهندي اڪيرا، دلبر دستگيرا. پر شل ڪتڙو به قبول ڪن. هي. در جي ڪتي جو وڏو شان آ جو شينهن اچن ته به ليکين نه. غوث اعظم وڏو پير جنهن جهڙو پير دنيا ۾ ڪير آهي ئي نه. غوثيت ڪبريٰ جو صاحب آ. هر ولي سندن ان ارشاد کي ته منهنجو هي قدم الله جي هر ولي جي ڪنڌ تي آ. وڏا وڏا پير، اجمير وارو خواجه معين الدين چشتي ان به ڪنڌ جهڪايو ۽ چيائين ته سهڻا تنهنجو قدم منهنجي اکين تي آ، منهنجي مٿي تي آ، الله جي ان ڪامل ولي جا ڪئين لقب آهن، هڪڙو لقب آ محي الدين. دين کي زنده ڪندڙ. پر ڪجهه ماڻهو ڪونه ٿا ٺهنس. دستگير جو نالو ٻڌندا چڙندا. هڪڙا ته اهڙا آهن جيڪي پنهنجا سني سڏرائين اهي به چڙن. سڏرائي سني پراوت اهي ڪونه ٿا ٺهن. انهن کي توهان پڇو ته بابا دستگير توهان کي ڪهڙو ايذايو؟ جيڪي پاڻ کي اهل بيت جو حبدار سڏائين. اهي دستگير کي نعوذ بالله سيد ئي نه مڃين پر ڏک ٿو ٿئي انهن ماڻهن جو جيڪي سڏرائين جيلاني ۽ شيعا ٿيڻ ته بابا ڏک جهڙي ڳالهه آ نه ڳالهايو ڇو نٿا ڏک جهڙي ڳالهه آ نه هو هن جي ابي کي سيد مڃڻ لا به تيار نه آهن اسين چوندا آهيون ميرا شاهه مدد ڪر دانهن سڻي دادي. آهين عبداللطيف جو حسني. ڀٽائي چئي حسني. فرمائي ٿو آهين عبداللطيف جو حسني تون هادي سائين بادشاهه بغداد.